السلام علیکم دوستو، میں طارق فریدی، اشرف خان، نذیر بھٹی صاحب، فیض احمد فیضی صاحب دے گھر آئے سے صادق آباد۔ ماشاءاللہ انہاں نے بڑی عزت کیتی ہے، بڑا پروٹوکول ݙتے۔ اے بڑیاں ڳالھیں لوکیں دے ہوندن سی، فنکار کہیں دی عزت کائنی کریندے، بہت عزت کیتی ہے۔ اور ویڑھا فلم دے بارے چ انہیں اساں کوں اتنی یقین دہانی کرائی کہ ویڑھا فلم تہاݙی نہیں، میݙی ہے۔ میں تاں دل لا تے امدا پیاں، دل لا تے کم کریساں، اور انشاءاللہ ویڑھا فلم لوکاں کوں پتہ لڳسے کہ کلچر ہوندا کیا ہے۔ جی۔ بڑی مہربانی۔ اشرف بھائی۔ ہاں سر، سارے سینئر ایکٹر ہن، میرے کوں بڑی خوشی تھئی انہیں کنے آ تے، اور انہیں بڑا پروٹوکول ݙتے، اور بڑی مہربانی انہیں دی، اور ساری فلم وچ وی سارے نال ہن، اور انشاءاللہ۔ فیضی بھائی۔ ٹھیک، اوکے۔ السلام علیکم۔ بہت مہربانی جی، ساݙے گھر آئے، سارے مہمان ہن۔ مہمان اللہ دی رحمت ہوندے، کوئی ایجھا مسئلہ کوئی نہیں۔ باقی فلم ویڑھا انشاءاللہ سرائیکی بھراویں کوں ہک دفعہ ول کلچر ݙکھیسوں تہاکوں۔ بہت مہربانی۔